وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين او برجاه بدار نمازا روچه دوئے نیمگاں او شپ لہتے وحدہ بے شک نیکی گار کننت بدیاں ای نصیحت پا نصیحت زیرو کاں چروچے دوئے کناریانی نمازاں لہتیا صحب و بیگاہ نماز مراد زرتگاں بزا فجر و دیگر عصر و لہتیا فجر و مغرب مراد زرتگاں امام ابن جریر طبریہ ہمیں دومی قول گچین کتگ علامہ ابن کثیر گشت ای ہم بیتکند کہ ای آیت چا پنچے نمازانی فرض بیگے حکمانی نازل بیگا پیسریں کیا معراج شپا نازل بتا پرچہ کے پیسر نماز دو بتگاں یک نماز چروچے درائے گا پیسر و یک نماز چروچے رو گا پیسر وانک بتگ او چا زلفا من اللیل بزا شپ تہاری یک وحدے چشیہ مراد تہجد نمازت کہ آ بنداتا واجہ ہو دراہیں امت سرا فرض کنک بیت بلے گڈ سرا آخریہ چا امتا یہ فرضیت حلاس کنک بیت تفسیر ابن کثیر ہنچو کہ حدیث انتہا اس ارجمہ بیان بتک کہ نیکی گناہ گار کنت مثلا یک حدیث تہا کہت کہ واجہ صلی اللہ علیہ وسلم در رائنت ای جمعہ تا آدھگ جمعہ او ای رمضان تا آدھگ رمضان آہنی میان گناہ دیر و حلاس کنند پا ہمیں شرطہ کہ مردم چا مزن گناہ پہریز بکنت صحیح مسلم ہمیں پیما دگے حدیث تہا کہت کہ واجہ صلی اللہ علیہ وسلم در رائنت آیا یک مردمی لوگ دپا گئے کوری بی بی او پنچ وحدہ او دا جان بشودیت آیا یہ جانتا گندگی و چل پشت کپی صحابیاں گوشت کے بیت نکنت واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کے پنچے نماز ہمیں پیمایند کہ چاہانی سببا اللہ پاک گناہ بار تو حلاس کنت صحیح بخاری ہمیں پیما حدیث آنی تہا کہت کہ چا اسلام آرگو آئی قبول کنگا کافری وحدو جاہلیت دراہیں گناہ و بدی بخشک بند اسلام آہاں گار کنت صحیح مسلم